الشبك صنع في مصر في 887 هجرية، ووضع في 888. شو مكتوب هنا؟ أنشئ في عهد السلطان النصر أشرف قايتباي 888 1483 هجرية. نبي ندخل داخل الحجرة وشوف الواقع من الداخل. خلها تجي هنا يا ابوي، جيبها هنا من الأمام، خلها تجي هنا، جيبها هنا. شوف الحقيقة من داخل، يمكن أول مرة تشوفون الصور هذه. داخل الحجرة النبوية من الداخل، بفتح الباب هذا يسمى باب السيدة فاطمة رضي الله عنها. نبي ندخل من الداخل شوف الحقيقة الآن، لأنه كثر الكذب والدجل بالانترنت والجوالات، صور بأنه هذا قبر الرسول عليه الصلاة والسلام، ودجال يطلع يقول لك هو خادم الحجرة. لا يوجد خادم الحجرة إلا الرئاسة، شؤون الحرمين. حنشاهد الآن الوضع من الداخل، شوف الحقيقة الآن. ينفتح الباب، شوف لما فتح الباب شوف الواقع، وصور من الداخل. دخلنا مثلك مثل اي رئيس دولة اذا اراد الدخول من الداخل، واحنا كموظفين ندخل عملية التنظيف من الداخل. الان دخلنا، ايش تشاهد امامك؟ بلاط رخامي قديم من عهد الملك فيصل رحمه الله، محراب يسمى محراب فاطمة رضي الله عنها، خلفه موجود صندوق او سرير فاطمة رضي الله عنها. حنشاهد ما هو سر هذا السرير. نبي ندخل من هنا، نبي ندخل من هنا، حنتجه نشوف المواجهة الشريفة، الروضة خلف الشبكة هذا. احنا متجهين من هنا، ثم ندخل مع الباب، ثم نيجي للمواجهه. شوفوا الان، ها انفتح الباب، شايفين؟ اللي بيصور يصور يا اخوان، هذه اشياء يمكن اول مرة تشوفها، واللي بيصور يصور. شوف دخلنا من هنا، وضحت؟ لاحظ ايش تشوف قدامك؟ ستارة خضراء، صح ولا لا؟ مغطاة بالجدار هذا، الجدار هذا اللي هو هذا، شايفينه؟ هذا الجدار بناه عمر بن عبد العزيز رحمه الله، مغلق مصمت ليس له باب، ارتفاعه 6.5 أمتار من حجارة الحرة السوداء مربعة الشكل، مشابه لحجارة الكعبة المشرفة. وضحت؟ لاحظ موجود هنا الصندوق، هذا يسمى صندوق الصندل. هذا احنا وقت تنظيف من الداخل نحرك يمين ويسار، لكن مدخلينه وغطينه بالستاره. هذا كان يطيب فيه من طيب الصندل من الداخل. حنتجه للمواجهه الشريفة، شوف الحقيقة. شوف الان، شوف الان الستارة جددها الملك فهد عام 1406 هجرية إلى وقتنا الحاضر، القديمة كانت من عهد الملك عبد العزيز 1370. شوف هذه المواجهة الشريفة، أنت تسلم من الخارج وهم يسلمون من الداخل. وضحت؟ وش تشوف قدامك؟ لاحظ، شوف الستارة هنا، الدائرة الأولى، الدائرة الثانية، الدائرة الثالثة، صح؟ اللي يجي بالمواجهة ويناظر من الداخل يجد الدوائر ظنا منه أنه هذا قبر الرسول عليه الصلاة والسلام، وهذا ابو بكر وهذا عمر رضي الله عنه. يقول لك انا شفت قبر الرسول. يا اخي العزيز، هذه الدائرة محاذاة للوجه النبوي الشريف هنا، والثاني محاذاة لابو بكر رضي الله عنه، والثالث محاذاة لوجه عمر بن الخطاب رضي الله عنه. حنشاهد الان سرير فاطمة ونشوف ما هو سر هذا السرير او الصندوق. شوف الواقع، وهذه الحقيقة من الداخل. يعني انت ما تشوف شيء، انت تسلم من الخارج وهم يسلمون من الداخل، مثل المدرسة. هل معناه انا دخلت حوش المدرسة اني دخلت الفصول والإدارة؟ هذه نفس الطريقة. هذا شوف، هذا سرير فاطمة رضي الله عنها، وهذا كانت توضع فيه المجوهرات والهدايا التي تأتي من بعض السلاطين والحكام العثمانيين. مع آخر حكام العثمانيين عمر فخري باشا أخذت جميع المحتويات بالقطار إلى تركيا وتعرض بالمتحف في تركيا. هذا وين؟ هذا خلف المحراب اللي شاهدناه. حنعيده الآن من جديد، نعيده من جديد اللي ما شاف يشوف. إلى الوقت الحالي موجود، موجود. ها وين موقعه؟